صلينا ويتاب قالوا خزاربنا منفس قدسنا عدمنايو قالك منفس قدس أبهي وتي لاكو قالك خستوعلوها أمرها بني نولن منفس قدس هاليلويا Thank you Lord نيوتنا كلام الموزخل نمستوعلنا كبارخو زخل يوتنا بقدمك زيابهير زلمع خخون كم لمع أولع نيوتنا زلم لمهي أو قالوا كم تعوسن وحيز ماي اتتخلت كنكون زسم أنتلو نبا يمسا أمو يسته إلو قويتا يسوس سكبزلنا يتسينا أداونا لإلنا منفس قدس أبهي واتي سرح أبهي واتي تنك أساقس أبهي واتي أطا يبال حدث بس كان منفس قدس منفس قدس ناهي وات منشي تدليني خازب الحدث بنت اللس كلامي يسوس محلابا سوبيديا سالاباردو سيبيديا يلمي سوباناما غاندو يا منفس تملالس أبهي واتي تمالالس بلو منفس قدس مدربداي علم لما منفس قدس تنكفني نملس كالمنفس قدس لومي كم تزعتنا يا خي نملس كناخي حيلك زياب هراب هيوتنا خمتس قدس منفسك قدس منفسك እግዚአብሔርና በህይወትና ይምጻ በዛይ ባኻ እግዚአብሔር ንቁጣት አጻጽምቲና እግዚአብሔር ቅዱስ መንፈስካ የስሎ ቅዱስ መንፈስካ ይንፈስ አብ ገነትና ይንፈስ አብ ህይወትና ይንፈስ መንፈስ ቅዱስ ينفس أب جنتنا منفس قدوس سمعك الله خسكلم اللون منفس قدوس لبنا سكي يخيد ممس منفس قدوس نفسينا أخا أبسياب هيرت سمع الله نبالله بلاشيو منفس قدوس زي بالله هيوت بلاشيو منفس قدوس زي بالله ممللاس بلاش منم نجار يتأكمني منم نجار كم زدرجة عزمتيو كم زنقة مدربراي منم واقع يبلون جناخ بأخاختن كفدل الله نبلو بأخاختن كفدل الله منفس قدس زسم أنت الله نبا يمسى أمو يسته إلي يسوس سكلومي أبي الله خزبل أنت الله نبي يسوس يمسى يسوس ودامنا
ኢየሱስ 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 ዝፈስስ ቅቤ ጎይታ መንፈስ ቅዱስ ናይ ክብር መንፈስ ብርሃን መንፈስ ከእግዚአብሔር በሕይወትና ይሕለፍ ንብላሉ እግዚአብሔር አምላክ ህላውነት ከእግዚአብሔር ሕይወትና ይምላዩ ንባዱነትና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ክትንክፎ በክብር መንፈስ ከእግዚአብሔር በሕይወትና ክትሐልፍ ንጅማውትና ዓጻጽምትና ነንጉዕና እግዚአብሔር ክድህስሶ ባኻ ዝተዳህሰሱ ሰባት ክንከውን ህላውነትካ ዝተንከፎም ሰባት ክንከውን ክብር መንፈስካ እግዚአብሔር ዝዳህሰሶም ሰባት ክንከውን በዘይ ባኻ እግዚአብሔር ምንም አይኮናን ጣዕሚ የብሉን ሕይወትና ጽባቀ የብሉን ሕይወትና መልክዕ የብሉን ሕይወትና ሞገስ የብሉን ሕይወትና በዘይ ባኻ መንፈስ ቅዱስ ክብር መንፈስ ካን ሕይወትና እግዚአብሔር ይምላአዮ ከምቶም ብጸጋኻ ዝተንከፍካዮም እግዚአብሔር አምላኬ በትንባሮትካ ዝሃብካዮም ጸጋ ዘክረኒ ኢሉ ባርያኻ ከም ዝጸልይ በቶም ንሽምካ ዝፈርሑ እግዚአብሔር ንዓኻ ዘገልገሉኻ በላውነትካ እግዚአብሔር ክትበጽሐና በአኻ ዝተተንከፈ ሕይወት በአኻ ዝተተንከፈ መንነት በአኻ ዝተተንከፈ ናብራ በአኻ ዝተተንከፈ መመለላስ በአኻ ዝተተንከፈ መንፈሳዊነት ክልወና ዘፈራት ልብስኻ ይተንክፈና ኢየሱስ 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 ንስምካ ደጋጊምና ንጽውዑልና ነተፈውስ ዘለዎ ስምካ ነተኃይል ዘለዎ ስምካ ነተምንጋፍ ዘለዎ ስምካ ኢየሱስ ወዲ አምላክ ደጋጊምና ንጽውዑልና ክብር ሁሉ ንዓኻ ይኹን ኢየሱስ ክርስቶስ ያው ስም አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ሃሌሉያ ሽሙ ይባረክ ኢየሱስ ዝጸመ እንተሎ ናባይ ይምጻ እሞ ይስተይል አሜን ዝጸመ እንተሎ ናባይ ይምጻ እሞ ይስተይ ክንሰትኽ እንደና ተዳሊና ዘለና ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ዝጾሙ ጥራእም ዝሰትዩ ኢየሱስ ዝጸመ እንተሎ ናባይ እንታይ ይኹን ይምጻ እሞ እንታይ ይግበር ይስተይ በትናይ ውሽጢ መንፈሰይ እደሌካ ኣለኹ ካይሉት ናይ አምላክ ሰብ አሜን በትናይ ውሽጢ መንፈሰይ እደሌካ ኣለኹ ነፍሰይ ንዓኻ ትጸማእ ኣላ ሃሌሉያ ጽማኣት ካባናይ
أملاك أزستلوا زوها بالوا ربا أملاك سماي مليو ألو تبعيل تصحيفيو آمين نايجزي أبيه الرباس ما يتعلوا آمين زفسس زوحز ما يتعلوا بقى زلملم ما يتعلوا جن نمانيو نزز أمي سلازينا كل جزية نجزي أبيه كنا أتو كنوات كلنا كن حاسب كلنا كن السلاسل كلنا نجزي أبيه رجويتا السراويت كن صوم أزلنا توما مجدخا زذكرخا بوسعان يوم تبهيل تصحيفل حيلهم بأخا زخوني أما قدم دما انتاي زغبرخا زذكرخا هذا نجر كنجركم هيوت بزي منفس قدوس بادوي بادو هذا بادو زخون عثروي شلماتنا منفس قدوسي لمنفس قدوس أبي هيوت كابوتا زي مهاب مالت شلمات كمقنطاط مالتي منم كم زي بلو كم بادو سبكونكا غراورو كم زبل بادو زخونه أقحا خونكا ممللاس منبار مالتي منفس قدوس جن مقرت ناي سبيو مقرت ناي هيوتيو آمين مقرت ناي هيوت هيوتنا مقرت زهلوه هيوت زشتت آمين دستا زبلو يسوع كريستوس قويتاي متعف قدوس زحازنا تنبي دانيال شاد شاي معرف كاب كسر عسرته كان نببينا تنبي دانيال معرف عسر معرف شدشته معرف شدشته قطر عسرته دانيال دما زحجزي كم التصحفه مسفلته نابيتو كده اتن مساختي اتا ابدر بزنبرت بيتو نابير سالم ابيلن تخفيتن نبرامو كم تقدم زغبرو زنبرت 3 ساعه عمالتي اب قدم املاحو ببركو እናተን በርከኸ ጸለየን አመስገነን ናይ ጸሎት ሰብ ምዃን ሎማዓንቲ ከካፍለኩም ጎይታ ብልበ ያቀሚጥዎ ዝመጸ ቃል እዚ ሒዘ መጸ መንፈስ ቅዱስ ዘለንዴ ቀዲመ ነጊረኩም ሎም ምሸት እንመሃሮ ግን ናይ ጸሎት ሰብ ምዃን ዝብል ናይ ጸሎት ሰብ ምዃን أبزي أبتم بدانيال شاد شاي معرف قطر 10 تزنببنايو حدا دانيال زبلوا أهيداوي من إسي كابتم أمركو بابيلون زتمارخو أهيداويان أمدر بابيلون كله أمدر مركو كله طاوتات أبزملخو سفر طاوتات أبزملخو بوتا كله حد حقي حد أواج وتي تحقيت أواج زما ما نمزخون يكون سب نخال أملاخ كيس اللي بزن معلتات زياتن بزن أوارح زياتن نخال أملاخ كيس اللي نخالق قويتا كيملخ زبل حقي ويدما أواج دما قوتس خلو نرئي دانيال دما إز حقزي سمعوا كم كل سب نتأواج إتي سمعوا جن انتايب لنا دانيال
دما إذا حجزي كم تتصحفي مسفلة أيبل إذا أواجز خمس وات أفعلت أنيروي فلتت أنيروي سميعيو جن إذا أواج إذي أم مدر بابيلون أب جزءات بابيلون كله ما نمسب نبزخونه يكون أملاخ كيس الزبل أواج كم زت أحفي كم زت نجري كم زت أوجه مسفلة نبيتو خده يبل أما كم تقدم زقبرو زنبره سلست ساعة أما علتي ببركو إنا تنبركخي يبلنا أنا إجزاء بهركال آمين سألين أمسجنن تاجرو سألين ها أمسجنن يبل واو أب كم إذا أمسله كنا تاتيو دانيال زس اللي زلوا تسألي أب استبحاله وانا يكون زس اللي زلوا تسألي زبل أواج ويت يقاسب نخت تسألي نقادوي الناس بقمت قالوا نرأيه ما بقمت قالوا نرأيه أب زبوتا إذا أواج أنت أي ما نمسب نبز خونه يكون أملاك كي تسألي تسألي زبل أواج كا قالوا تسألي زبل أواج ويت يكون دانيال زس اللي زلوا دانيال جن أبجزات بابيلون زلوا سبات كلهم نبزخونه يكون أملاك كيس الليو كيس أقدو كيملوه كيمسجنو أواج أبزوت اللو أوان نبيتو خيدو كم تقدم زقبرو زنبريبل قدم انتا يقبر نيرو يسألن يمسجنن أبير ساليم قصو دما أما على ثلاثة جزء يسجد يسألي يمسجن نيرو يسوع قويتاي آمين نابتناي حق أملاخ مالت ناب أملاخ أبراهام أملاخ إسحاق أملاخ يعقوب ناب أملاخ أبوتاتو نابتي يا وجزء أملوه سجدته صلاته مسجانه مهلله كل جزء يقرب نيرو يبلنا حجيجن فلي زبل هنا تاتي مسيو انتاي كم تقدم زي كونسي أي تسأل زبل أواج وجه انتاي تكبر نابتنا حق أملاخ ما نمسر انتاي كي يقبر كي يسألي لومي سيطان كوم إلو زأوجي مثلنا أنا خريق كله ما نمسب كي يسألي إلو زأوجي خوينو الرأيني لمنتاي سبات نسألت زلوا مشوحات أزيو وحدي أزيو وحدي ولا أمنت خوينا أبيتك زي أبهر نوي حوانات أني هنا جن كن ريئو خلنا قبل على هزبك زي أبهرسي كي تسألي زبل أواج زتأوجي مثل برقز دماغهمي كاب سيول كاب جاننتي كاب منافستي زتأوج أواج له نمنتاي أواج سيطان أواج ديابلوس كل جزية خمسين بقى سيطان يكوبزون أويجكم بتمنجست بابيلون جيرز أواج زي نمنتاي ما نمسب نابتني حق أملاك انتاي كي يقبر كي تسألي نمنتاي إن حد تسألي خا زخون نجار الله يسوع قويتاي زخون نجار الله سلازي سيطان كنسألي أيدا لينا كابت زغر ماكم فتسمنا كنسألي كنبركخ قد أجزي أبير كندلي سيطان ديابلوس فتسمي دلي فتسم سيطان كتعلل كلها يقاو مكانيو تلفزيون كتر كلها يقاو مكانيو فيسبوك كتكت كلها يقاو مكانيو زوانا نجار تقبروا سيطان منم نجار يقاو مكان اسكال حجي لو ما أنتس عصرت حاموش تدا كتسألي إيه إلكم كتوصلون تقاوموا خمس أب هيوتكم من جنتاي حدي نمنتاي سيطان نجزابير زفلتو سبات بتخكل نابتناي حق أملاخ كتسأليو أيدليني نمنتاي اندحر تسألي زخون نجر سلازولي سلاز تتغايلو أقدمه ها زتفعل عليه حبرو زتلواوته حجي أبزبوتا زخن رأخلنا بمنقص الدرجة ما نمسب بزن معلتات زيادة نتني حق أملاخ
كيصلي وين زخون أملاخ كيصلي إلو أواج وصي حجين سيستماتيكالي إيو قدن منجست أواج كوص الله مالت أيكون منافستي بمنفساو نجار أبي وقت كأواج كأوجه اليوم سلزي فتصمنا يصلتي وقت أنت زيبلك already هي وقت كاست أواج الله مالت أنقلت أسماتي الناتا دبتراتات موضوع تزعقول أبي وقت كاز أواج الله مالت بمنفسنا أنت هنقول زلنا كنستوعلو زلنا مالتي اتزلنا يو هيوتن اتنخونو زلنا إنا كنجانا زبو دانيال جن أب هيوتو زتأوج أواج كله ها أب هيوتو زتنجري نجر كله كم قدمو غيرو يبلنا يسوع كريستوس ويتاي آمين كم قدمنا نخي نجبر أنت أي حج حزنا صليت زنبرنا سبات سنة خي نصلي أمسجن تزنبرنا سبات نخينا مسجن ما مالد تزنبرنا سبات نخينا مالد تمهلل تزنبرنا سبات نخينا مهلل ها جلزت أوجنا قراب هيوتنا يهلدو نحنا إنا كنملسو كنمرمرو زقبانا دانيال جن أب هيوتو كم زز أمسل نجر ها تعوجوا اتزقبرو معالتاوي منفساو نجر اتزقبرو أملقو اتنكزي أبير زقربو السجدت اتنكزي أبير زقربو مسجانا اتنكزي أبير زقربو أقل قلت نخي جبر أواج تعوجوا كنسو بحلك أنتن سلطاناتن بحلك أنتن سلطاناتن أواج تعوجوا كنسو دانيال جن كم قدمو يبلنا يسوع كريستوس قيتاي آمين كم قدمو خيدو ها سألين انتاي جبرن أمسكنا واو كندا يدس يبل تغمتات نايت صلوت سب مخان نايت صلوت سب اندحر كونكا بزح تغمتات يزلو سلازي زي نتقملو نجر مالت زي ربحنا زي حنصنا زي بارخنا زي عبينا زي سقاقرنا نجر مقبار ترجم يبلون على جزية كنصلي قص جزي أبير كندلي مس جزي أبير جزي خنحلف نجزي أبير كنا ملخ كندل خلنا سيطان جزي نتفق خمزلنا غير خرد عنا خالي كم مصحف قدس أبن توسيدنا دك إسرائيل نافرون كيدوم نجزي أبير أملاخنا خنوم لخوينا مسبلوا أنت إلوهم إذا مسبات زياتهم حكايات يوم مو سرح وسقوا أنت إيش لازبولو كان ملخينا سلازبولو سي فرعون أنت إلو حكايات يوم مو سرح وسقوا حجي أب حسابنا أب أمرنا منفس أو وج أب إتلنا أب حساباتي أب أمرنا أيو سيد زواج عنا أمره نايوج بوتاي سيطان زواج عنا بحسابات درجة بخال أيكون بحسابات درجة أيو زواج عنا ما عليه زي بقول حسابات نبأ أمرنا يفنو نبأ أمرنا يمتس زي تفعل عليه حسابات نبأ أمرنا يمتس أنا مالتي إزي منفس أو وجي مالتي سازي جزينا تفهم زلنا نخسر كم زلنا ها نقول دع كم زلنا نأملاخ جزية خنبو خلنا مس أملاك جزية خنا تفق خلنا سي نخسر كم زلنا غير سيطان كرد عنا يخيليو نو سنفات سبات زي كونو مس أملاك جزية زوسدون زتصليون زمالدون سي حيالات سبات وكيات سبات زي كونس تجوهات سبات يوم زتصلي سنفات سبات زي كونس جعانو سبات يوم زتصلي أنصار سيطان زبلي من تاي سيطان حساويو نحاسود دما أباي خلصو خلا دما كبروسي انتاي زقبر زحسي لنا سلازي حاسوتات ديابلوس حاسوتات سيطان أبهي وطنا كنسومعو أي قبأنا نيو صلوت تقمل له آمين
نمنتاينا خيدنا نغو ناب سرح نخيد نمنتاينا نسرح تيلنا سرح عند حركيد ناس كم نتقم سلا نفلت انت زي كوينا اي مخدنا سرح اي مسرحنا دقس مرفدنا تسينا خيدنا سرحنا مسرح قل طقم خمس اللو سلا نفلت كم زتقمنا سلا نفلت كيدنا انجينا تسينا بساعتنا اتينا سرحنا نسرح صلت دما تقم الله امين تعالوا تقم الله سلاز حد تقمتات ناي صلوت كنرينا قداماي تقم ناي صلوت ملكوتاوي مغلاص مركابي وياب صلوت ملكوتاوي مغلاص تركب ملكوتاوي مغلاص مركب إذا ملكوتاوي مغلاص النبلو ملكوتاوي مالس لا أمره زخونة نجارات مالت بنايسب أمره بنايسب حساب بنايسب فلتت بنايسب بقعات بنايسب حيلي بنايسب كقلت كبصح زي كقال فلتت ويكا مغلاص ويكا حيل مالتي ساز بزخونه يكون نايسب عقمي بمدراو زخونه عقمي بمدراو زخونه فلتت بمدراو زخونه يكون بقعات كبصح زي كقال نجر ملكوتاوي يغبرو ملكوتاو مالت لعلى امرو زخونه مالتي لعل ناي املاخ فلتت ويكا لعل ناي املاخ حيلي مالتي إذا مركب دما أبي هوت كازوم تصو توصعنو الله مالتي نابنت لومي كاب هوت دانيال كي وصعناينا ببزح خنري دانيال ناي تصلوت سبي نيرو إلنا تنبي دانيال بمولو تنبيكمو دانيال ناي تصلوت سب كم زنبره بزح تمرتات كنركب نقلينا دانيال ناي تصلوت سب سلا زنبره قداماي تطقمو طقمي انتاي رخيبو مال سؤال كتصلي خاسي تصلي خا بقى غيزه مطفا ايكون سلا صلوت ወይ كاتبايلوس ዝጽለይ የለን ስለ ጸሎት ይልካ ጸሎት አይጸለኒ ጸሎት ውጽኢት አለው አሜን ዶ ጸሎት ፍሬ አለው ተዘይ ኮይኑ መጽሐፍ ቅዱስ ንኽንጽሊ አይመተባባዓና ጥቅምን ተዘይህልወሲ መጽሐፍ ቅዱስ ንኽንጽልስ ፈጺም አይመተባባዓና ነይሩ ግን ጥቅምታት አለው ጥቅሙ እኮ ማለያ ዘይብል ግን ተወሰነ ነገር ይናለው ምኽንሪ ምስተዘለና ጊዜ ተቀዳማይ ዝራ ንብሎ ዘለና እንታይ መለኮታዊ መግላጽ እዩ ትንቢት ዳንኤል ምዕራፍ 2 ቁጥር 17 ከነንብቢና ትንቢት ዳንኤል ካልአይ ምዕራፍ ካብ ቁጥር 17 كساب إسران سلستن كانوا بوينا كم زيبل دهرز دانيال نابغوز أخدمه تنبي دانيال كالعي معرف كاب كتر 17 دهرز دانيال نابغوز أخدمه دانيال محازوتون مستم زترفت أبيبان بابيلون كيت أفقو بزعبازي مستقر إزي كاب أملاخ سماي محرت كلمونس نعنانيان نمشايلن نعزاريان محازوتن اتنجر أفلطم شعو اتمستير ندانيال برأي ليتي تقلص اللو دانيال كا نأملاخ سماي أمسغنو دانيال دما خمزيلو تزاربه ጥበብን ስልጣንን ናቱ እሞ ስም አምላክ ካብዘል ዓለም ንዘል ዓለም ይባረክ ንሱ ዘመናትን ወርሓትን ይለዋውጥ ነገስታት ይስዕር ነገስታት ከአይሸይም ነቶም ጠቢባን ጥበብ ነቶም አስተውዓል ተአምስተውዓል ይቦም ንሱ ዓሚቁን ሕቡኡን ይገልጽ እቲ ኣብ ጸልማት ዘሎ ይፈልጥ ብርሃን ወን ምስኡ ይዝነብር
وأملاخ أبوتاتي نتنجر نجوس أفليت كانا إخامو طبابن حيلن سلازهاب كاني حجون اتزلمناكا سلاز جلس كالي أمسجنا كان أودس كان الله خيلو واو شمك زياو هير السوار خيو صلت صغم الله وين أنا برزلنا اتقدم أي تقومو نايت صلت سبعة ملكوت هاو مقلات كل جزيرة خبيهم ملكوت هاو مقلات بجنزة بعدين ملكوت هاو مقلات بسقاو فلتت أي متصني ملكوت هاوي مقلات بزغونا يهون مدراوي بقعاتات اترخبو نجارات أيقونن إذا قلت إذا دانيال زرخبو بمن تايتلنا بصلتي أبز منجس بابيلون أتوم أبيبان نتترجو من أي تنقص نتحل من أي تنقص أنت زي فليت أمس أتنقص كقتلهم كم زلوا عواج مسوس إيه دانيال مسعرق تخينو أنت أجيرون ده إلنا أنت أجيرون صلوت يوم صليم أنت هاي تصليم اسكت صلوت ولا عاولكم صلوت يوم صليم كلا أي قبر ها كلا أي قبر نايموت أواج إيكو تأويجو نايموت أواج قبل علت أبيبان بابيلون كلهم نتنا ينقص حلمي ترجمو أنت زي فريد أموسي نقص كم زقدلهم نايموت أواج قبل علي مس أواجه ها أتوم من أملاخ زفلت السبات إزهم 4 أهيداويان من إسيات دانيالن يعرفتون أنت أم جيرهم أندهر إلنا صلوت يوم أوجهم كلا أوج سيد أنا به وقت كان يموت أواج كأوج كله بمعنى ما يتملقني أيتملقني دوم لقوا كانجر حد إنسخات صلوت آمين إذن يموت أواج زت أواجه دانيالن محازتن بصلت أنت زي صبروا نيرم إذن يموت أواج نهلم لخاخي مو مخدنير نهلم ملكهم من نيرم دانيالن يعرفتون جنا لك إذن يموت أواج أبلعلت أبيبان بابيلون أبلعلو كلهم أبيبان بابيلون نيموت أواج مستأواجه أنت أم جيرو من دهر إلنا نسوم دما نايت صلوت أواج أويجهم يسوع كريستوس قويتاي آمين دو نمغر ديابلوس التفرسون لمجد زيو نأواج ديابلوس التجمت للو مجد زي يسوع كريستوس قويتاي نايت صلوت سب مهان آمين أول كريستنا بزيت صلوت أي قعزني كريستنا بزيت صلوت بنزين زي بالله ميكينا يزغون كساب كندي تا ميكينا هم صبقت تكون بزي قدس كساب كندي تا ميكينا هم كبرت تكون بزي قدس غاز كساب زي جبركم لا اوان اي تقيدنا مننتكم بزي قدس انتاوت يكم سخاتكم كندي فلتت علكم كندي ملك علكم كندي صباق يلنا كندي فلتت علنا كندي غيرنا بكريستنا كندي قال املاح نفلت كندي كمزن كمتن قال زبحال بزح ነገር بزي قدس اب هيوتنا صلوت تزيل هيوتنا تطو يزبل تطو بقى تطو يزبل منفساوي قلبت منفساوي حيلي زهبكا هيوت نخقصل اسكبلو هيوت نخقصل اسكبلو صلوتي وك هيوت نخقصل سي
ናይ ጸሎት ሰብ ክትከውን ኣለካ ተዘይ ኮይኑ ካብ ጸሎት ወጻኢ ክርስትና የለን ናብ ሃይማኖት ይዝልወጥ ሃይማኖት ድማ ኣብ ሓደ ቦታ ጠጠው ምባል ማለት እዩ ተደጋጋመ ነገር ምግባር ማለት ሰዝ ዳንኤል መስዕሩ ክትኮይኑ ናይ ጸሎት ኣዋጅ ኣውጁ ክጽሊ ከሎ ካብ ኣምላኽ ሰማይ መግላጽ ረኺቡ መለኮታዊ መግላጽ ዋው ስለዚህ ናይ ጸሎት ሰባት ኩሉ ሻዕ መለኮታዊ መግላጽ ረኽቡ እዮም መለኮታዊ መግላጽ ኣብ ህይወቶም ይመጽ በቃ መዓሲ መለኮታዊ መግላጽ ኣብ ህይወትና ዝመጽ ተልና ክንብርከክ ከለና ክንጽሊ ከለና ገጽ እግዚአብሔር ክንደለ ከለና በግልና ይሁን በህብረት ይሁን ናይ ጸሎት ሰባት ክንከውን ከለና ስለዚህ ጸሎት ዋጋሎ ገንዘብ ዘይአትዎ ቦታስ ጸሎት ይአትዎ ፍልጠት ዘይአትዎ ቦታስ ሃሌሉያ ጸሎት ይአትዎ አሜን ዶ ከለት ዘይአትዎ ቦታስ ጸሎት ይአትዎ ሽም እግዚአብሔር ተባረከ ይሁን ስለዚህ ጸሎት ጥቅሚ አለዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ተቀመለው ስቁልካ ይኮን ካንተ ጸልይ ስቁልና ይኮናን ክንጽልይ ከም ህዝብ እግዚአብሔር ስቁልና ይኮናን ከም አመንቲ እንጽልይ ኖ ጥቅም ስለዘለወይ እግዚአብሔር ከዛረብ ከሎ ንቤት እስራኤል ከም ዝይልዎም አነ ጽድቅ ዝዛረብ ቅንዕና ኸዓ ዘውሪ አምላኺ እግዚአብሔር እንታዩ ጽድቅ እንታይ ዝገብር ዝዛረብ ቅንዕና ኸዓ ዘውሪ አምላኽ ንቤት ያዕቆብ ድማ ንኾንቱ ድለዩኒ አይበልክዎም ንኾንቱ እግዚአብሔር ድለየኒ ይብለካን እግዚአብሔር ጣዖት አይኮነን ንኾንቱ ድለየኒ አይብለካኒ እግዚአብሔር ምላሽ ዘለዎ አምላኽ ንዝደለይዎ እግዚአብሔር ዝርከብ ምላሽ ድማ ዝህብ አምላኽ ስለዚህ ዳንኤል መስዕሩ ትኮይኑ ክጽሊ ከሎ አበይ ጽሊ ዘሎ ናይ ሞት አዋጅ ኣብ ዝተአወጆ ስፍራ ሰፊ ኮተዳሊሎም ዘለኮ ንጸላእይ ተዘይቀዲሞም ሞሲ ክቅድሞም በቃ ምንም ጸላእይ ድማ ዘናሐሰ ከይመስለኩም ጴንጠ ገለይሉ ዝገድፈካ ከይመስለካ ናይ ሽማ ይኮነ ናይ ህይወት ጉዳይ سؤالنا بعشنة كنا برس فقد أملاك يكون سؤال كذا عشنة هو تكون قدم قلت كلا ناسي سيطان من أنتان قال خي قبركم كروس قبروا بملكة بإيدكم ويك أحد إن حزو قال نبهالني رايكون سؤال كذا عشنة تنبر مالتي خو منها قبرك حجة كسؤالنا بعشنة كنا برسي فقد أملاك يكون فقد እግዚአብሔር አይኮነ ጻድቅ በፍልጠት ይዝናገፍ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን በፍልጠት ይዝናገፍ ሰዞም ሰባት ዚአቶም ኣብ ቅድሚ እግዚአብሔር ኮይኖም ክጽልዩ ከለው አምላኽ ሰማይ መለኮታዊ ምግላጽ ሂቦም እቲ ነገር ንጉስ ይብለና ንዳንኤል ብራእይ ላይ ተገልጸሉ ብለና ናይ ንጉስ ነገር ይኮ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናይ መን ነገር ይው ናይ ንጉስ ነገር ብራእይ ላይ ዳንኤል ነጊሩ እግዚአብሔር ንምንታይ እግዚአብሔር ሕያው ይምላሽ አለው ጸሎት ዝሰምዕ ጸሎት ዝምልስ አምላኽ ስለዚህ ናይ ንጉስ ነገር ንዳንኤል ብራእይ ለይቲ እንታይ ኮነሉ ተገልጸሉ ይበል ሸው ዳንኤል ኣብ ቅድሚ እግዚአብሔር ከመስግን ጀሚሩ በቃ حبوء نجار زجلس مستيرات زجلس تطلالف نجار زفتح ኣብ ጸልማት ዘሎ ናብርሃን ዘመጽ አምላኽ እና በለኽ ዛረብ ጀሚሩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናአምላኽ ሰማይ አመስገንኩን ወደስኩን ብል ናአምላኽ ሰማይ ክብር ኽብ ጀሚሩ ናአምላኽ ሰማይ ከመስግን ጀሚሩ ናአምላኽ ሰማይ ልዕል ከብሎ ጀሚሩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ናአና ኸይልዎ ስልጣንን ኃይልን ስለዝሃብካና ይሉ ዋው ሪኹም መለኮታዊ መግላጽ ኣብ ህይወትና ክንረክብ ከለና በአንጻሩ አብልዕል ጸላኢ ኃይልን ስልጣንን እንረክባለና ማለት ንምንታይ ንተጸላኢ ዘምጾ ነገር እንሰብረሉ ነገር እንሰብረሉ ጥበብ እንሰብረሉ መለኮታዊ ፍልጠት እንሰብረሉ መለኮታዊ ጥበብ ኣብ ህይወትና ስለዝልቀቅ
أبلع لسألعي سلطانا حيلن نركب مالتي يسوع كريستوس قويتاي كندا يدس يبل سازن እግዚአብሔር አምላክ እንታይ ክገብርዎ ከለው ከመስግንዎ ከለው ንርኢ ወአምላክ አቦታተይ ነቲ ነገር ንጉስ አፍሊት ካናይ ካሞ ሪኹም ነቲ ነገር ምን ነገር ንጉስ በቃ ዝጽል ሰብስ ነገር ንጉስ ይፈልጥ በቃ ነገር ንጉስ አፍሊት ካናይ ካሞ ጥበብን ኃይልን ስለዝሃብካኒ ኢልዎ ሪኹም ጥበብን ኃይልን ሰውልካ ይኮነን ዝርከብ ናይ ጸሎት ሰባት እዮም ጥበብን ኃይልን ዝረኽቡ ንምንታይ ጥበብን ኃይልን ካብ መለኮታዊ ምግላጽ ይዝርከብ ጥቅምለዎ ክንጽል ከለና መለኮታዊ ምግላጽ ናብ ህይወትና ይመጽዩ መለኮታዊ ምግላጽ ናብ ህይወትና ከመጽእ ከሎ ድማ ጥበብን ኃይልን ኣብ ልዕሊ ኹነታትና ንረክብ ጥበብን ኃይልን ኣብ ልዕሊ ዙርያናን ነገራትናን ንረክብ ኣብ ተኸፍርሐና ዝጸንሐ ኣብ ተኸጨንቀና ዝጸንሐ ኣብ ተኸሰንብደና ዝጸንሐ ነገርሲ ኣብ ልዕሊኡ ጥበብ ንረክብ ኣብ ልዕሊኡ ስልጣን ንረክብ ኣብ ልዕሊኡ ኃይሊ ንረክብ ዋው ስለዚ ጸሎት ዋጋ አለው ክንጸል ከለና ገጽ እግዚአብሔር ክንደል ከለና ሰይጣን መጀመርታ ምስተን አጽዋራትካ ይዝባስ መጀመሪያ ነተን ንስኻ እትዋጋአለን አጽዋር እሞ ንዑኡ ዝሕምኦ ምስአን ይዝዋጋ تفضل ديهم أبي وثنا استفال عليه فتنا خمس خلكو اتفتنا كوي كون أنت شجر اتساقم تفتنا يكون اتشجر أنت يندهر إلنا اتفتناتات نحنا نأملك كم زين تأمته وين أملك كقربنا تزي كآلي اتشجر كده قمي أبي وثنا زتفال عليه فتناتات كما تسخله زتفال عليه معبلات كما تسخله زتفال عليه شجرات كما تسخله ناب أملاك ندحر أقريبنا حجون أب سفرة عوتي نازلنا ولا فتنا بزر يا خي هلس أب سفرة عوتي خازلنا إد فتنا جن مس أملاك زلك حبرت قرارت أن حر جميرو كن شعي شجر زخون نظام سبات زياتهم فتنا ما تيوم هو كم عينة فتنا نايموت كتموت يخم زبل أواجي كوت أوجوهم قصر أي كوت وايوهم نايموت قصر أي توهيبهم جنز فتناهم ناب عمل الله يقربهم يسوع كريستوس قويتاي كتسألي قص أجزي أبير كدلي ملاش حزم كأنت مليسهم أمين أنت حزم تمليسهم اتملاش كه نعم ترى زي كونس نخل من أي بابيلون طبيبنات زترف بهوت زنبر راي ملكوتاو مغلاص كاب املاح ابي وتنا كمصخلو نعنا ترى زي كونس نخال اوتينا نترف كالا اي تقمنا يصلوت ملكوتاوي حلوة تركب ملكوتاوي حلوة تركب شاد شاي معرف قطر 10 شمونته دانيال كان نبينا تنبي دانيال شاد شاي معرف قطر 10 شمونته كم زيبل اتنقص ناب اداراشو كده صومو خا حادره اب قدميو درار ايقربن دقاسون كابو برره نصبحيتو اتنقص انجيو تنسئ قلطيفو خا نابتو غدغاد انا بس كده نابتو غدغاد مسقربن دانيال ان حنقنق صوعو اتنقص كا اتا دانيال باريا هياو املاح اتقول غزي اتغلغلو املاكاس كاب انا بس كنا غفكادو خاله إلو ندانيال تزاربو شو دانيال ننقص او نقص نزل عالم هياو كن او نقص
ኣብ ቅድሚኡ ንጹህ ኮይነ ተረኺበ ኣብ ቅድሚኻ ከዓ ኣይበደልኩን እሞ ኣምላኸይ መልኣኹ ልኢኹ ኣፍ ኣናብስ ዓፀወ ኮተውን ኣይጎድኡንን ኢሉ መለሰሉ ሽዑ እቲ ንጉስ ኣዝዩ ተሓጎሰ ንዳንኤል ካብቲ ጉድጓድ ከውፅዎ ከዓ ኣዘዘ ንዳንኤል ድማ ካብቲ ጉድጓድ ኣውፅዎ ኣብ ኣምላኹ ተወኪሉ ስለ ዝነበረ እውን ገለ ጉድኣት ኣይተረኽቦን እቲ ንጉስ ከዓ ኣዘዘ ነቶም ከሰስቲ ዳንኤል ኣምጾም ንሳቶምን ደቆምን ኣንስቶምን ናብ ጉድጓድ ኣናብስ ደርበይዎም ገና ኣብ ከብዲ ጉድጓድ ከይበጽሑ ድማ እቶም ኣናብስ ጎበጥዎም ኩሉ ዓጽምቶም እውን ሰባበርዎም እብል ናይ ጸሎት ሰብ ምዃን ይርእስትና ናይ ጸሎት ሰብ ምዃን ቀዳማይ ጥቕሙ መለኮታዊ ምግላጽ ትረክብ ኢልና ካልኣይ ጥቕሙ መለኮታዊ ሓለዋ ትረክብ ኣሜን መለኮታዊ እንታይ ሓለዋ ዋው ክንደይ ደስ ይብል መለኮታዊ ሓለዋ ማለት ልዑላዊ ናይ እግዚአብሔር ምክንኻን ጉስነት ሓልዮት ሓለዋ ኣብ ምእታውካ ኣብ ምውፃእኻ ኣብ ምድቃስካ ኣብ ምትንሳእኻ እግዚአብሔር ንናትካ ዘበለ ነገር ኩሉ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ካብ ወሓጢ ካብ በላዒ ዘበለ ኩሉ ይሕልዎ ማለት ዝጽልዩ ሰባት መለኮታዊ ሓለዋ ኣለዎም ኢየሱስ ጎይታ ዳንኤል ናይ ጸሎት ሰብ እዩ ነይሩ ኢልና ይኮነ ክገርመኩም ዳንኤል እንታይ ዝሰርሕ ነይሩ ቴልናስ ኣብ ቤተ መንግስቲ ይሰርሕ እሞ ቤተ መንግስቲ ብቤተ መንግስቲ ድማ ኣብ ኣዝዩ ዓብ ዝኾነ ቤተ መንግስቲ እምበርከት ናይ ባቢሎን መንግስቲ ኢምፓየር ነይሩ ኣብ ትሕቲኡ 120 ሃገራት ዘመሓድር ዓብ ኢምፓየር መንግስቲ ነይሩ ዳንኤል ከዓ ብስራሕ ኣዝዩ ዝተጸምደ ሰብ ከም ዝነበረ መጽሓፍ ዳንኤል ከነጽንዕ ከለና ባዕሉ ተዛሪብዎ ኣሎ ብስራሕ ኣዝየ ተጸሚደ ነበርኩ ኢሉ ናይ 120 ሸማምንቲ ጋቨርነርስ ኣመሓደርቲ ሃገራት ድማ ዋና ተጻዋዒ ነይሩ ሕሰቡ ናይ 120 ሃገራት ኣመሓደርትስ ዋና ተጻዋዒ ድማ ዳንኤል ብስራሕ ከመይ ዝተጸምደ ሰብ ከም ዝነበረ ኣብቲ መጽሓፍ ዳንኤል ከነጽንዕ ከለና ንርኢና ምስ ኩሉ እዩ ናይ ጸሎት ሰብ ነይሩ አሜን ምስ ኩሉ ዕድን ብዙሕ ነገር ነማኻንዮ ነገር ኣሎ ማለት ዳንኤል ከም ዝስኢሉ ስራሕ ዝፈትሐ ሰብ ዝነበረ ከይመስለኩም ስራሕ ዝጸልእ ስራሕ ዝፈትሐ ሰብ ኣይኮነን ነይሩ ኖ ስርሑ እኳ ደኣ ኣብ ቅድሚ ንጉስ ኣጽፊፉ እንታይ ዝገብር ዝሰርሕ ብስርሑ ሲ ሓንቲ ኣበር ኣይተረኽበቶን ዳንኤል ተረኺቦ ዲ ኣይተረኽቦን ብትምህርቱ ሓንቲ ኣበር ዳንኤል ኣይተረኽቦን 10 ዕጽፊ እንቶም ናይ ባቢሎን ተምሃሮ በሊጽዎም 10 ዕጽፊ ሓንቲ ኣበር ኣይተረኽቦን ብመንፈሳዊነቱ ድማ ሓንቲ ኣበር ኣይተረኽቦን ኣብዚ ትቁም ነገር ሕጂ ኣብዚ ትቁም ነገር ሕጂ እዚ ፍልያት ዝገበሮም ነው ዳንኤል እሱ መንፈሳዊነቶም ኣበር ኣይተረኽቦን ናይ ጸሎት ሰባት እዮም ነይሮም ሎሚ እዚኣ ጥራይ ንርአያ ምእንታን ከይገፍሓና ትምህርት ኢየሱስ ጎይታ ስለዚ ናይ ጸሎት ሰብ ስለ ዝነበረ መለኮታዊ ሓለዋ ማለት እንታይ ማለት እዩ ራዩ ሰባት ክፉእ ከይረኽቦም ሰበስልጣን ተኮይኖም ሃፍታማት ሰባት ተኮይኖም ፍሉጣት ሰባት ስሙያት ሰባት ተኮይኖም ብሓለውቲ ብሰኩሪቲ እዮም ዝኣትውን ዝወፅን ኣይኮን ንምንታይ ገለ ሓደጋ ከይረኽቦም ሓለዋ ይግበረሎም ማለት ሓለዋ ይግበረሎም ሰኩሪቲ ይግበረሎም ልዑል እግዚአብሔር ድማ እቶም ናብኡ ዝጥምቱ ዝምህለሉ ዝጽውዕዎ ድማ መለኮታዊ ሓለዋ ለእኸሎም ማለት
أبتقال كنا نبب كلنا ندانيال كسفت إيرم أبغد قاد أمبسا خمس دربة مستقبره اتنقص قا بهن تزي بلو اتحققن كلوت أصل زي كل كيدك أسنت حادره خيبل أنت حادره تجنيق أنت حادره ها جنت حق خلوت أصل زي كل ناب قد قاد أنا بس ناب توحات أزلو بلع يزلو السفرة قا أنت تدربه إيه ملكوتا وحلواجن قبل علينيرو آمين كونتات حد جزء نحنا نابزين ذا اليوم بوتا أتونا خو اليوم أملاك حلف فوز ولا كاستحال فيها ما أنا ما يلوتوني أنا على جزء قوم يزبل أمو حجك أب بزخ نحلف كأدلي خاننا الله خمالته له بزس كنحلف ذلي خاننا الله أولو بقى بركة ما لم نقدر تقبر نقدر يلا مرجع بالكان كنحلف ذلي خاننا الله تذلي خاجن بقو نحلفينا ملكوتاوي حلو أوجن الله يسوع كريستوس كويتاي بز حلفكم حلفوا بز حلفنا نحلف بز خدنا نغيد نايجزي أبهير ملكوتاوي حلو أوجن الله أبوتي آمين أو قد قال أنا بس مدرباي مشوا بوتاي كنا صبوا نجار يكون صبوا أبزبلع مثلا بس أتحدر مز بلع مز قرطم مز سنبد مز فرح نجار محداركوا قليل يكون قليل يكون أو قد قال أنا بس محدار قليل يكون جن أملاك تفقدوا بوق تحلفك أملاك زي بوق تحلف إن عرف غيره حلو أطراي مساقاي حلو برت حلف يسوع كريستوس قويتاي آمين ده حل على جزء نمن تاي زنا جرزنا بيه وتأمس إخايو نمن تاي كم زخوينه أين بال أملاك تفقدوا بقون حلف حلو أطراي مسانا يخون يسوع كريستوس قويتايو ساز دانيال انتايلو ولا بقول قاد أنا بس كحلف كله خوسي أملاكي ملأخو لإخو زبل الله حجر أيو ملأختك كاب سماي تلاقيهم انتاي زقبرو ملأختي إذا كاب سماي زتلاقو ملأختي اندهر إلنا أف أنا بس انتاي زقبرو زعاصو يسوع كريستوس قوي أف اتقوحت أكا كبل أكا كقبت أكا إلو انتاي زقبر زفرار حكا دمسطاتنا أنبسا انتاي زقبر سأت زبل يسوع كريستوس قوي مصحف قدس كزارب كلهم اندي زبل سيطان كم زغوازم انتاي አንበሳ ሆይን አበይ ዘውራለሁ እዘውራለሁ እኮ ዝብል አንተ ያ ቀዲመ ዘነገር ቆምንዚ ሶልካ ቢዕድል በጋጣማ አይነበርኒ ሰይጣን ኩል ጊዜ ከም ዝጓዝም አንበሳ ሆይን ይብዙሪያ ካድ ዘውር እንታይ ንምንታይ ዘውር ተልና ዕድል ክረክብሞ ጉብጥ ከብለካ በቃ تعنا خا قبط قبله هيوت خا قبط قبله نابرا خا قبط قبله زلك نجار قبط قبله عدل تراغيبه ينا عسن يمثلكم أنا عسن يشكان صلاي جن نصل خلنا سلينا ملكوتا وحلوا يلاخ ملأختي أبزوريانا يسافروا آمين مصحف قدسكم انديز بلا يكون ملأخ غزي ابير ابزورياتهم زفرحو يسفر يناغفهم كايبل وا ابزوريانا يسفروا بركنا يصلت سبات كل غزي ملأخت ينقساقسيو ناي صلت سبات ملأخت غزي ابير ينقساقسيو دانيال ملأختي كنقساقس كلنا نري ابزوتا ز ملأخ لو يخبل يكون اب كاله بوتا دما مسمسفن فارس مسمسفن يونيان كواغو اوسي ملأخت خاف سماي متيم أب كل جوزو دانيال ملأخت ينقساقس نيرو نمنتاي ملأخت ينقساقس نيرو تلكم ناي صلوت سبي نيرو ناي صلوت سبات كل شيء ناي እግዚአብሔር ملأخت ينقساقس يوم እግዚአብሔር سبارك يوم آمين دو ملأختي እግዚአብሔር ينقساقس يوم أبز فرح بوتا أبز ጨንቅ ቦታ أتي خلو ملأخت متيم نتوم أنا بس أفهم عصو كبلع تدليس كميل خبلع تمنيت كوين تراي تريف صلاعي ماله شو ميبارخ
ትምኒት ጥራይ ኮይኑ ተሪፉ ትምኒት ጥራይ በቃ ትምኒት ንምንታይ ኣይክእልኒ ከመይ ገይሩ መለኮታዊ ሓለዋ ኣሎ መላእክት እንታይ ይስርሖም ሓደ ጊዜ ክገርመኩም ነቲ ጸላኢ ዘዳለዎ ኣብ ዙርያና ጥራይና ንርኢ ማለት እቲ አንበሳ ኮይኑ ኣብ ዙርያና ክበልዓና ክውሕጠና ተሰሊፉ ዘሎ ንርኢ እቶም መላእክት ግን ኣይንሪኦምን ኣለው እቶም መላእክት አሜን ዶ ኣብቲ ዘፍርሕ ቦታ ኣብቲ ዘፍርሕ ኩነታት መላእክት ኣለው ስለዚ ናይ ጸሎት ሰባት እንተ ኮይና መላእክት ነንቀሳቀስ ሰባት ኢና ንኹ ንሓለዋና وحاتي أيوحتكان بقى تفرحوا نجر أيوحتكان سبات كوحت أناي خمس أناي إلى مزفرحوا حمام خون خيليو شنكت خون خيليو ها نوت خون خيليو زتفر عليه زفرح نجر ما كم أمدري مالي لو مما عالم زفرح نجر ناوسخت يا تخيدل ناوسخت دقسن نجر تراي زلخ يمسكن نا تاي دقسن دا زشاقل نجر نابرتعي ناب عالم زمت زلا يكونن زشاقل نجر زفرح نجر ملكوتا وحلو الله ريهم اب املاك نوكل كلنا صلاتكو ناب املاك ناي موكالكا ملكتيكو صليت سباتكو ملكوت حدا انتاي دي مسلكم اب املاك موكالهم ملكوتا ورديت كاب املاك كم زدلهم فليطم يمكو زصلي زلو تزي كوين اي تصلني هاكو كله بحيل خاتو غبرو اندحر مسيلك كله بفلطت كات غبرو طراي تمسيلك كله بكالكوليشن كم زغيره كم زمس غبركو دحر كم زمس غبركو كم زخخوني ها ومسلنا صباح سنتاي كم تولد اي تفلطني ني حمشت عمت بلان كله كاخلي صباح نغو انتاي كم تخون اي تفلطني حجه بلان موصا يكون انت صقم مس املاح زي من مخاري تصقم ناي بلان سبات كنكون فقاد املاح مس املاح تماخير كايغن امين مس املاح ابي خاتم ماخر اب صلوت እግዚአብሔር ድማ ሓለው እዝርግ ሓልካ ኣይትወሓጥኒ ኸባቅ እቶም አንበሳ ሕያወት ኮይኖም ዲም ዳንኤል ሓዲሩ እቶም አንበሳሲ ሰብ ዝለመዱ ትሬን ዝኾኑ ሰብ ዝለመዱ ምሰብ ምሕዳር ምሰብ ምጽዋት ዝለመዱ ሻለው ሓደ እንስሳታት ሰብ ዝለመዱ ديتانا خفو زي قادو كم أمس لزخون ديوم دانيال بسلام حديرو نو تصحف تنبيبنايو انت عايز بالمسيلكم دانيال كي تتنكف بحالوا أملاخ بحالوا ملأختك زي أبهير مسوطة اتم كسست دانيال زبلالو ناي دانيال انتاي كسستي ناي دانيال كسستي اتنقص ناب قدقار أنبساي اتووم مسبالي اب غدغاد انبسا كمان ايبصحوهم نون مسኦም كحدرو تقبلهم مام كا ابيلهم تقبلهم مام نمن نتوم كسستو كساس زبل يبل ملكوتا وحلوا طرايا بالعليكم يسلط اتخساس حواتنا تدربي يبلنا እግዚአብሔር واو ثالثاي تقمي ملكوتاو مغوس يوهبك ملكوتاوي مغوس يوهبك شادشاي معرف تنبي دانيال كاب قصر عسران حمشتن كساب قصر عسران شمونتن قصيلنا خنبوينا مالتي شادشاي معرف كاب قصر عسران حمشتن كم زيبل دحرزي نغوس دورياس نتوم اب كلا مدر زنبرو كلاتهم احزاب وغنات ቋንቋታት ከምዚሉ ጽሐፈ ሰላም ይብዛሐልኩም አምላክ ዳንኤል ንዘል ዓለም ዝነብር ሕያው አምላክ እዩ መንግስቱ ኣይትጠፍእን እያ ግዛአቱን ክሳዕ መወዳእታ ክቆውም እሞ ኣብ ኩሉ ግዛአት መንግስተይ
أب قدميو ينقد قطون يفرحون إلى يأزز الله نسي الناقف يدحنن أب سماي أم مدري خاء تأمرتن تأمراتن يقبريو ندانيئل كاب أنابس زدحان دما نسيو واو ندانيئل زدحان مريو نسيلو تنقوسي كوز زارب زلو زمسكر زلو إذا دانيئل إذي أم منجست دورياسن أم منجستي كيروس بعال فارسن سلطانة يبل ملكوت هاو مغوس مسيو نايل عل مغوس مسيو مغوس من يزب زيابير مغوس نايخون واو زيابير مغوس كاخو خون كله استعمي ناي صلوت سب مغوس زيابير يمصلي تاي مصلو مغوس زيابير يمصلي أملاك دانيئل يناقفيو أملاك دانيئل يدحنيو خبل جميرو إذن أحزاب نقص إذن نرؤسس كم أملاك زحاسب زنبرا نقصيكو نرؤسس كم أمالختي زحاسب زنبرا سقودو لي زبل زنبرا سوؤو لي زبل زنبرا نقصي انتاي كبل جميرو أملاك دانيئل يناقف أملاك دانيئل كأيدحن سلازي أبقزعات منقستي كله زلو السب نعو يفرح نعو خاين كتكتيل زترا يكونن إذا دانيئل إزي يبلنا أبجزات منجس دورياسن فارسن انتهى جبره سلطانة يبل انتهى كونه سلطانة حجي حد جزء أثناء بقعات رأي موجس زبنا مثلنا ويكأ دقيتات زخفتلنا نيبر بمنم تأمر أيكون سلامون سي انتهى إلو مسيلكم حد عبي مقدراس أم مدر رئيلو اتزرع أخوك أنت إلو هفتي نحيالات كم زي يكون اللوميلو عود دما نفت أنات كم زي يكون اللوم مسبق عاثهم يكون حيل غلوا فتنات كلوا ها جيجننات كلوا انت هيدا اتميستير انت لنا رأيو كابقعات راي زي كونس كام مغوس ونيو كام منتاي كام مغوس مالتكو مصحف قدس كزارب كله انتاي له كورقن برورن سي مغوس يبلص انتاي مالت بمغوس بورقن برورن كتغزو زي تقل ነገር ወይ ወርቅን ብሩርን ከውህበካ زي ከል ነገር ስመጎስ ይውህበካ أقام هذا بوتا خيتكم سي ببزوح نجار كتعاتوا زقبأكم سموجوسي اتوكم دانيال كا تماريخو زخد سبي أبوتاتو تماريخهم زلوا سباتيو أيهداوي بابيلناو نايكونن أمركو عدي إيو زنبر زلو أبزي عدي إيو زنبر زلو أبيت بار النتيو زنبر زلو جن نقص أمن قصته كله أسلتينه وإذا كو إذا أملاك أنت زي كوين مغوس أملاك تزي كوين سكميلو خو صلوت مغوس يمسي أستير رأيوا ماردوكاي رأيوا زوم سواء زياتهم صليت سبات سلا زنبور يوم أبقر من نغوس انتاي رخيبهم مغوس أستير سي بثر منجست تزرق حلاس كاب كل نتن أنستس تصبغ سلا زنبرة يكون كوموديد مثلاً كابتن نأورا جابابيلون زنبرة ويزرا زرسي كاب كل سلا تصبغ كوي يكون النجوس بثر منجست تزرق حلا نو أبقر من نغوس انتاي رخبت يزبل انتاي رخبت يزبل مغوس رخبت يزبل مغوس زوهبنا انتاي ناي صلوت سبات عاد غزي دما اتزرخبنايو ነገር በጸሎት ዝረኸብናዮ ነገር በአምላክ ዝረኸብናዮ ነገር
ويلو بعلنا زمصانا ينجر كسمعنا يبل سيطان كأبقبت حارة حاوي قوم يماخركاي مسيس يماخركا باك از رخبكاي كو خمس سلازخونكا كمز سلازخونكي كمز سلازلكا كمز سلازلكي نابله يماخركا تعيز يكون مخري بأملاخي يبل بأملاخي أملاخ انتايهب موغوسيب نمود أثانت بخنقروكم يمو خنودينا عايز أقول التقمي رابعي بولس منفس يحضرك excellent spirit ها بولس منفس تنبي دانيال شاد شاي معرف قطر 3 كم زيبل دانيال جنا بولس منفس حاديرو نبرمو انت حاديرو نيرو بولس منفس يبلنا هاليلويا حاديرو نبرمو كابتم رأستات مسافنتن بلصه واو اتمخنيات يزنغرنا زلو اتنغوس دما ابزلا منغستو كرؤسو حسبي زغرم نغاري دانيال انتي حاديرو نيرو بلص منفس كنبل بلص منفس حاديرو نيرو اب قدم እግዚአብሔር ክንምርከክ ከለና ጥራይና ይኮና ነትስ ባዱነትና መሊኡና ነትስ ይመልአና አሜን እንታይ መልአና ባዶ ኮይና ንምብርከክ ክንትስ ከለና ግን መሊኡና ይናነትስ ኣብ ዝፋን ጸጋ ምስተንበርከክናሲ ካብቲ ዝፋን ጸጋ ዝውሕዝ ነገር አለይ ሽሙ ይባረክ ሰዝ ዳንኤል أمعال ثلاثة جزء زل زنبرة سبي نأملاك سماي زمهلل زل زمسكن زنبرة سبي سلازي نايز غلو وسيت أنتي كوينو تيلنا بولس منفس حديرو إذا بولس منفس دما حبو أيقونا كالو أتصبات كلالي وز زخولي نقص على لي ودا ياللين بولس منفس حديرو نيرو ترايلو اي ود انا وسق ايبلن اتو نغوس بولس منفس كم زحادورو دانيال سي اتو نغوس على وي نمنتاي يرأيو صقا املاك اب هيوتنا خو حس كله هلونا املاك اب هيوتنا خو حس كله ناي እግዚአብሔር ነገር ከመልአና كله ناي እግዚአብሔር ነገር ከንጀርብበና كله يرأيو كن ملأ خلنا يرأي كن قدل خلنا يرأي كله قلص مصعب قدس تنبينا كل نقرأ كن ملأ خلنا يرأي كن قدل خلنا يرأي دانيال نايت أولوت سبني يرينا اسكي كن قدل خلنا نمبر كخا وقت أولوتنا أبو جامين دو نفلتني نايكونا كن قدل خلنا ردأنا دو وردأني أنا ردأني هو قدل كله خوسي يردأني بق يردأني هو قدل كله خو حجي انتي يدلينا هو قدل كلنا خمس قدلنا منفساوينتنا قديلو خمزلو نايت صلوت هيوتنا قديلو خمزلو نايك الأملاخ هيوتنا قديلو خمزلو مس أملاخ زلنا حبرة قديلو خمزلو اندحر هيوتنا رئينا يو أب هيوتنا صلوتنا أوج نابزفان تصقى انتي نخو نودا سوالنا ينخيد قديلنا خلنا ناتفلت الناسي سوينا ينخن نمنتاي مسيلكم قديلنا خلنا انه وسنا موسانيتات اب حدقه خطونا قديلنا خلنا انه مخروم مخرتات اب حدقه خطونا قديلنا خلنا مصلاين واغو اوغ اب حدقه خطونا كله بحدقه يزتو كان دحر قديلك سلازم دحر قديلك مجمري انت كتقبر زلك كتملي زلك نابزفان ጸጋ تمصبق نابزفان ጸጋ تدرب ኢየሱስ ክርስቶስ ጎይታ መልአኒ በቃ መልአኒ ትብሎ በቃ መልአኒ ጎዲለለሁ መልአኒ
دخيم اللهو أبرت عني حيل سئين اللهو حيل هبني قلبت سئين اللهو قلبت كنن تبلو منفس قدس كأي متصمو يملأ كمان بركة نسون دوخم حيلي نسون فكا برتعي يوسخي باك يوسخ بلوس منفس حديرو نبرمو اتنقوس دما يبلنا أبلعلو كلهم أتوم مسافنتي كرؤسو حسب يبل طيب مالتي أبلعلو كلهم أتوم جزعتي تنهجراتي أبلعليهم كقوم متقدلي نمنتاي على ليو بلوس منفس حديرو نبرمو أبصلت زركوبو سبات زتصليو جز أجزي أبير زدليو جزهم عاتيهم زتصليو سبات منفس الناتهم اليوم زخود أجزي أبير دما عبيت بوتا تطوي بلهم إذا نقص نمنتايو عب بوتا دو كبلو وي أبتم أما حدر تختماتات أبلعلي كسلطنا حاسبو تلنا بلوس منفس حدير وخمزة لريوه كحضرنا خلو نايجزي أبير نجر يللي أواج يدليو أدبرتاي زايدليو ها فلوتني يدليو كي تزارب كاتفلتي كي تزارب كسبات دلي خيم آمين يدلي خا دانيال كم زجبرني له مستنقص كتخارخ يردي تنقص إلى اليوم بلوس منفس ها حديرو خمسة الحجي إذا بلوس منفس حديرو ولا فلي سبي قبل كلهم كسلتنا علوي فرعون يسيف على اللي وده بزي كخاسيلو نزنا يجبس أشجر زفتح يلن سلزي نسخاي خاتخون يلو يللي يفلت بزعوا جزاء رسنا بوزح خن الزارب وكو عيد ليني بلوس منفس مس حاضر الناس يلل يسوع كريستوس كويد كلاتنا نصل هيوتنا بقدم غزي ابير النار انا يوم منفس قدوس كمال أنا الكرمي وزنبرك هيوت زصلي هيوت جس جزيء بهير أزوتيرو زدل هيوت كلوانا نهيوتي قويتا أتعيو نبله زغودله هيوتي كمل عغانئي غويبتاتي كلهم كملؤ منفس قدوس صللله منفس صلوت اب هيوتي افسس غويتان والله هاليلويا هاليلويا منفس قدوس سكتهم نقل أبزلنا يدويلنا منفس قدوس نعدمنا يوم نهيوتنا كحدثو منفسو غزي أبهير أبهيوتنا كفسس منفس صلوتن مهللان نبيت داويت كوعي زبل غزي أبهير أبهيوتي غويتا كعوو مسوئيتاتي يتحدثوا
كابا بلوص نجر كخبر نهيوتي قلبت كنو نهيوتي حيل كنو منفس قدوس هاليلويا دانيال زحادر بلوص منفس اب هيوتنا حدر تناب دانيال زمص ملكوتاوي مغلاص اب هيوتنا خمص እግዚአብሔር መለኮታዊ ሐለዋ ኣብ ህይወትና ክበዝሕ መጎስ እግዚአብሔር ክበዝሐልና ናይ እግዚአብሔር መጎስ ኣብ ህይወትና ክበዝሕ ሃሌሉያ መንፈስ ቅዱስ መልአኒ ህይወተይ መልአዮ ናይ ጸሎት ሰብ ግበረን ጎይታ መንፈስካ ሀበን ጎይታ ዘጸል መንፈስ ጉልበት ኩኖን ህይወተይ ንበሎ ኃይል ኩኖን ህይወተይ መላእዮ ህይወትና መንፈስ ቅዱስ ጎይበታትና መላእዮ ባዶ ዝኾነ ህይወት ይመላ መሰውኢታት ይተሐደሱ እግዚአብሔር ሎሚ ካባኻ መለኮታዊ ነገር ክንቀበል መን ናትካ ነገር ኣብ ህይወትና ክፈስስ ናትካ ነገር ኣብ ህይወትና ክመጽ ሃሌሉያ ኢየሱስ መንፈስ ድማ ከምኡ ንድኻምና ይድግፎ እዩ ተባሂሉ ተጻሒፉ እስከን መንፈስ ቅዱስ ደግፈን እንበሎ ህይወተይ በመንፈስካ መልአዩ መንፈሳዊ ሸውሃተይ ክፈት መንፈስ ቅዱስ መንፈሳዊ ጽማአተይ ክፈት መሳኻ ጊዜ ክሕልፍ አውሻጠይ ከአቱ نخبرها أخرئي أنتي كفتو بملكوتاوي مجلات أطلق لك أني بلوص منفس أبا يحضر ملكوتاوي مغوس أب هيوت يمسا يسوس كبرخا بهيوتنا يحلف قويتا علم اللمو هيوتنا ملأيو እግዚአብሔር هيوتنا كبر منفسك እግዚአብሔር يدحسسنا سكن الزاربو خنافرنا خفيتنا وحدات دقائق سمعتنا منفس قدس ننقر حوال بيتين كلهم حزبتات بيت صلوت كسمع ايو تبحيلو تصحيفي انا خا اب قدس كرنيك حقسوني يللو مس እግዚአብሔር نزار فقادنا سمعتنا دليتنا بحقنا ننقرو حيل حبني قويتا اب هيوتي برتعي حبني قويتا اب هيوتي ابتناي وشت السب حيلي خبرت نبلو باك لعلو خناتات كنملالس لعل تزفر رحنا خنملالس لعل تزجنقنا خنملالس لعل سيطان زبلو خنملالس ابرختي كنملالس اوه منفس قدوس نقالك እግዚአብሔር ኣብ ህይወትና አጽናዓዮ በኢየሱስ ክርስቶስ ስም ጸልሎ ህይወትና ይታደስ በኢየሱስ ክርስቶስ ያው ስም ጸልሎ እግዚአብሔር
مسوئيتات يتحدثوا مساغا ركب النقبر اللي بوتا يتحدث مساغا انماخر اللي بوتا يتحدث مساغا النزارارب اللي بوتا يتحدث دمصغا نسمع اللي بوتا يتحدث منفس كان نقبل اللي بوتا يتحدث ጸጋታት كان نقبل اللي بوتا يتحدث ايه محداس يكون أبي هوتنا محداس يكون منفساوي تحدثوا እግዚአብሔር أبي هوتنا يكون لمنفسنا حدثوا نمرنا حدثوا لنفسنا حدثوا እግዚአብሔር سمعتاتنا كل حدثوا እግዚአብሔር كنتاتنا كل حدثوا እግዚአብሔር هاليلويا محداس يكون دمصخا خنسمع منفسا وأذاننا خفت كتدهنا خلقا كتزاربنا خلقا كنسمعك እግዚአብሔር منفسا وأذاننا يكفتوا بيسوس كريستوس مصلله كتبل كلخا كتده خلخا كتزارب كلخا እግዚአብሔር كنستوعلو مستوعلنا بيسوس كريستوس يكفت تامرات كاخن رئي نعنتنا أبرهاين كبرها خن رئي نعنتنا أبرهاين يسلو صحابنا قويتانا باخا صحابنا بملكوتاوي مسحاب هاليلويا أغربنا نباخا قويتا أغربنا نباخا صحابنا قويتا يسوس الله ونتكايتن كفنا قويتا يسوس أرعوتنا سبابر بيسوس كريستوس سم እግዚአብሔር أطعنتات الصبرو نيوتنا እግዚአብሔር زخبت زبل كله نيوتنا زعان زبل كله بيسوس كريستوس سم تصبر يكون حالة حدار زبل እግዚአብሔር مدراو نجر زبل እግዚአብሔር حسابنا أمرنا እግዚአብሔር زتأكد زبله كله بيسوس كريستوس سم زتصبر يكون يجفف لمن قاموا لنا እግዚአብሔር زينات كزبله مدراو زبله እግዚአብሔር زسحب زبله كبغاز فل زبله ندعريت زغات زبله بيسوس كريستوس سم زتقنطط يكون እግዚአብሔር አሜን ጸልማት ይቀንጠጥ بيسوس كريستوس مغارجاتات يترتر بيسوس كريستوس ياوس مغلبب يجفف بيسوس كريستوس دمصታ ዲያብሎስ ይበተን بيسوس كريستوس متلال زبله ديسبشن زبله እግዚአብሔር አምላኬ ንቃመለና በጎይታ بيسوس كريستوس ስም ዝፈረሰይ يفرس ተቃውሞ ካብ ህይወትኩም ዲያብሎስ ተቃውሞ ነስጋባትኩም ካድም ይጽህፊ سنفنا نقام مخاب هيوتنا سقاو نجر نقام مخاب هيوتنا مدراو نجر نقام مخاب هيوتنا كابك زيابير زرحك أن زبل نقام مخاب هيوتنا زركم أن زبل نقام مخاب هيوتنا بيسوس كريستوس سم زتنقل يخون شم يسوس كريستوس يقفف مالكاسات على باردو سيبيديا يما سوتو لبردو ساتانا ما سيبي قلبتنا زوسد زبله قلبتنا زمزم زبله كله بيسوس كريستوس سم تصبر يكون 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 ارجمان زبله بدم يسوس صبر له ارجمان زبله بدم يسوس صبر له شيما حساتا يما سوتو لبردو سابا يلكادانا ماس قالكاب هيوتنا يسرح እግዚአብሔር قالكاب هيوتنا ፍጻሜ ይርከብ قالكاب هيوتنا እግዚአብሔር ይስرح
ቃልካ በሕይወትና እግዚአብሔር ቦታ ይርከብ ቃልካ እግዚአብሔር አቦት በሕይወትና ስፍራ ይርከብ ሼማሃሶፓ ሌሞስ ሳታናማ ሶፔዲያ ሳላባርኮ ሶፔዲያ ሰማያት ይከፈቱ ብለዕሌና በኢየሱስ ክርስቶስ ስም ሰማያት ይከፈቱ መንፈሳዊ ዝናብ ናብ ሕይወትና ይዝናብ ናይ አምላክ ረአያትና በሕይወትና ይምጹ ናይ አምላክ መግላጻት ናብ ሕይወትና ይምጹ በኢየሱስ ክርስቶስ ኦ መንፈስ ቅዱስ ሃሌሉያ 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 Yes Lord Yes Lord ፍንሕንሕ ይኹን እግዚአብሔር ኣብ ሕይወትና በኢየሱስ ክርስቶስ ድምፅኻ ይሰማዕ ኣብ ሕይወትና እግዚአብሔር መንቀስቃስ ይኹን ኣብ ሕይወትና በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አብ ዝተማረኸ ነገር ይመለስ በኢየሱስ ክርስቶስ ስም ዝጠፍአ ነገር ይረኸብ በኢየሱስ ክርስቶስ ስም ዝተወስደ ነገር ይመለስ በኢየሱስ ክርስቶስ ስም የመሃላ ሾባሃዲያ የሞሳታናማ ሶፓናማ ጋንዴ የመሃናማ ሶፓናማ ጋንዶ ፔዲያ የለመስ ከለበርዶ ሳታ መንፈሳዊ ጸጋታት ይተሐደሱ በኢየሱስ ክርስቶስ ስም ይተሐደሱ በኢየሱስ ክርስቶስ ስም ዝተደፈነ ነገር ሁሉ ይገላህ በኢየሱስ ክርስቶስ ስም ማላቦ ሳፓዲያ የማናሞ ሶፖኖሞጎ ኃይልኻ በሕይወትና ይሕለፍ መንፈስካ በሕይወትና ይሕለፍ ክብርኻ በሕይወትና ይሕለፍ ቅብኣትካ በሕይወትና እግዚአብሔር ይፍሰስ ዘይት መንፈስ ቅዱስ ንዓጻጽምትና ይለምልሞ አቅሳልና ሁሉ ይፈውስ ዝደረቁ ሁሉም ሕይወት ይርከቡ በኢየሱስ ክርስቶስ ያውስ ሃሌሉያ Thank you Lord ወይታነ መስግነካለና አይተሐድሶ አምላክ ስለዝኾንካ ንድኹም ኃይሊ ንስንፍ ድማ ብርታዕ ተወስኸ አምላክ ስለዝኾንካ ነታ ኃይሊ ዝሰአነስ ከመይ ዝበለ ኃይሊ ሃብካዮ ነተፈልጠት ዝሰአነ ከመይ ዝበለ ጥበብ ሃብካዮ ተባሂሉ ከም ተጻሐፈ ጉልበት ትሕድስ ሕይወት ትሕድስ ኃይል ትሕድስ አምላክ ይኻሞ አባኻ ንውከላሎና አባኻ ንጥምታሎና አባኻ ንቀርባሎና ኣብ ሕይወትና ፍጹም ለውጥ ስለዝኸውን ኣብ ሕይወትና ፍጹም ኃይል ስለዝልቀቅ ኣብ ሕይወትና ፍጹም ምስግጋር ስለዝኸውን ጎይታ ክብር ነመስግነካሎና ኣብ ቃልካ አሚንና ነመስግነካሎና ኣብ ቃልካ ተወኪልና ነመስግነካሎና ተና አምላኩ ዝፈልጥ ህዝቢ ክብርትዕን ክገብርን እዩ ተባሂሉ ከም ተጻሐፈ ባኻ ስለ ንሕይል ባኻ ስለ ንብርትዕ ባኻ ንቅፅር ስለ ንዘሎ እግዚአብሔር አምላክ ነተልዑል ሽምካ ነተዓቢ ሽምካ نبارك الله نودسو الله بيسوع كريستوس يا وسيم